اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ آج ہم مدنی قاعدے کی تختی نمبر 16 کی باقی سبق کی مشق کریں گے، تو آئیے سبق کے آغاز کرتے ہیں۔ حمزہ را زیر جیم زیر جی ارجی، عین واو پیش ارجعو ارجعو، حمزہ را زیر جیم زیر جی ارجی، عین یا زیر عی ارجعی ارجعی، حمزہ را زیر کاف زبر کا ارکا، عین واو پیش ارکعو ارکعو، ارجعو ارجعی ارکعو، رابا زبر رب، بارا زیر بر ربر، حامیم زبر ہم ربر ہم، ہا پیش ہو ربر ہم ہو، میم الف زبر ما ربر ہم ہوما، رابا زبر رب، بارا زیر بر ربر، جیم زیر جی ربر جی، عین واو پیش ربر جیو، نون زیر نی ربر جیونی ربر جیونی، حمزہ زیر ای، نون را زیر نر اینر، تابا زبر تب اینر تب، تامیم پیش تم اینر تب تم اینر تب تم، رب ارحمہما رب ارجعونی اینر تب تم، حمزہ زبر آ، میم را زیر مر آمر، تا الف زبر تا امر تا، با واو پیش بو امر تابو امر تابو، کاف لام پیش کل لام پیش لو کلو، فارا زیر فر کلو فر، قاف دو زیر قن کلو فرقن، فارا زیر فر، قاف زبر قا فرقا، تا دو زیر تن فرقتن، امر تابو کل فرقن فرقتن، میم را زیر مر، سواد الف زبر سوا مرسوا، دال دو زیر دن مرسوادن مرسوادن، فایا زیر فی، قاف را زیر قر فی قر، توا الف زبر توا فی قر توا، سین دو زیر سن فی قر توا سن، واو نون زبر ون نون زبر نا ون، ہا الف زبر ہا ونہا، را زیر ری ونہاری ونہاری، مرسوادن فی قرطاس والنہار، را زیر ری، جیم الف زبر جا رجا، لام دو پیش لن رجالن، حمزہ میم زبر ام، را دو زیر رن امرن رجالن امرن، پاسوا زبر فس، بارا زیر بر فس بر فس بر، قاف میم پیش قم، پا زبر پا قم پا، حمزہ نون زبر ان قم پا ان، زال را زیر زیر قم پا انذر،
خایا زبر خی، را دو پیش رن، خیر، وقف خیر. نون زبر نا، زالیا زیر زی، نزی، را دو پیش رن، نزیر، وقف نزیر. فاصبر، قم فانذر، خیر، وقف خیر، وقف خیر. نذیر، وقف نذیر.